گوش تران مراغش مهمان حيال وهبر آهني وتي جنديغنت گدان ٹی وی اتفاق کنگ علمی نائند گدان ٹی وی وتی چارو کو گوشتارو کا نہاترہ یک وسیلہ کے درشان آزادی سر یقین دارید او وتی لس محلوں کے اثراتی پر نوشتہ کار و خواص سیاسی و مذہبی سروکان ہمایانی جندے زبان و برکنگ موقع و آثراتی دنت درود و درحبات پر بلوچ راج شرفمند ہر جگہ و ہر کجایت شاعت و گل باتت ما مرچی پدا بلوچستان سیاسی جاور حالانی سر گپ کنگا یہاں بزام بلوچستان سیاسی جاور حالانی سر ای میں مراگش دومی بہر رہیں اگاں کسیا میں گستگی مراگش بزام اولی بہر نچار تھا گوڑا علامہ اولی بہر بچاری پرچہ کے میں مروچی کے دراہیں جست گوں اولی بہر ہم گرنچاں میں دیوانے ایش تران مراگش مہمان بلوچستان وسطی اسپیکر اور بلوچستان ایک قوم پرست لیڈر یا کہ سیاسی سینئر سیاسی رہنما وجہ وحید بلوچت کے مائی گپ کا مائی گپ کا نگایا تھا کہ بلوچستان سیاسی ہسٹری سرا اور بلوچستان پارلیمانی جدوجہد سرا اور بلوچستان قومی تحریک سرا اور بیائی ہم بھی گپاں دیما براں اور مروچی کے مراگش دیم ترجستانی نیمہ کروائیں منی اولی گوشہ کی گپ ہمیشہ کہ تا وقتے کی تی کشتا مخلوق نبی ہاں مامی مخلوق آرگے واسطہ ما یک گپی کنگا ہوں کہ امی دوران ما ترا آوار کنگا ہوں کہ شما درستان گوشت کے ما رہا اسمبلیہ ہردے میں گپانا نزو ہمیں ما کو ہمیں قومی ایشو انی سر ہردے گپ نبوتا ما پدا کایا ہمیں چوکانی سر ہمیں جا گوشم تقریر کنا نو منی گوشے کے مطلب ہے کہ میں مردم مانی تہا یک چیزی ذہنیتا نشتا دو چیز یا تو اسمبلیہ برو یا کوہا برو مطلب سیمی رہو واسطہ نہ چوش ہم نہیں کہ تو پارلیمنٹ مرو پارلیمنٹ بائیکاٹ مکہ مانو گوشاں بلے آیا چوشے راہی بود کرت ناکاں کہ تو پارلیمنٹ را تنہا وحدہ یا لبے دے کہ تاکہ تی قومی مسائلہ نہیں سرے قومی جیڑا حل بود نہ کرنا ٹھیک ہے اختر میں انگل نیشنل پارٹی پارلیمنٹ برو سیاست پہ کہاں بلے 5 سال واسطہ مارو 10 سال واسطہ مارو پدا برو فارے ور اعلان مکاں وطر غیر پارلیمانی مکاں بلے آ کے پچھے عوام تو ہما وعدہ زور ہے کہ ہمیں تگرد سر نندے ہمیں جاگہ نندے انی عوام چون فرض کا کیچ ہے تھا یا کہ کجام جاگہ بعدیں جاگہ چشپوتا کہ شریں بلڈنگ بستا روڈ بستا ایشا کشتا بلے گسانی تہا مردم کشک بہ گئے مطلب بلوچی روایت پامال کنک بوت گا جنیادمانی مطلب سری برک بہ گئے گوشانی دور پچ گرک بہ گئے ہما بلڈنگ مردم واسطہ جہنم بھی نا عوام بقول تیہ کہ آپ پارٹی اما ودا ناکام ہے کہ یار عوام گون نہیں گر تو عوام رہ تو یلا دے گا نا عوام را چیزیں کی ضرورت ہے عوام آئی ٹیم با کہ عوام اسی تو پارلیمنٹ مرو تو ڈننا بو نا گمائی بو گون یہ وڑے طریقہ بوت نا کام گپ ہمیشہ نا کہ مطلب ایشن کہ تو چھ ڈولا مخلوق کرا یقین دات کرے اصلا تو گپ ایشن کہ مخلوق کرا یقین بی تی نیت و عمل سرا کہ تی نیت ارچی کی تی نیت تی عملم کیستے ہما ڈولا وقت کہ تی نیت تو عمل تا کیستے پریکٹس تا کیستے ہما ہر چیزیں کی تو تبلیغ کنے اور ہر چیزیں کی تو عمل کنے آئی تا کیستے فرق کیت مخلوق تی دے مانے نو میں ہر وقت کہ ما وقتا کہ ما گوشت کہ ما کیستے انچتا گوشت ہے کہ ما پارلیمنٹا رواں اور اگر پارلیمنٹا وطی کیستے ہمیں بدبختی و اکی حاکمیت تو وطی واسطہ کیستے استعمال کنا یا آئی اچ کیستے اچھی کہ ما فائدہ مخلوق کردات کت کنا اما یرد ہے نو گپ پیشن کہ آیا حد تک تو درست ما دراش ہوتا ہے پریکٹس ہم کتا
نو پریکٹس رندا ما کستے کدی نشتن کہ بھائی ما ای پارلیمنٹ تا شوتا نو بیائے 10 سال مارا بو 20 سال بو 98 اچ بگر تمرچیا تا کستے 20 سال اچ کستے گیشتر بو نو اے 20 سال اچ بیا حساب کتاب بکنا کہ پارلیمنٹ رواگا مارا چھ فائدہ بوتا چھ نقصان بوتا جی جی اور نو کستے ما 6 ڈولا وتی دے میں حکمت عملیہ را کستے جوڑ بکنا 6 ڈولا کستے ما سیاست دے ما ببران کہ آئی نتیجہ کستے میں مخلوق کے بدحالی تا میں مخلوق کے ایک کستے محکومیت تا مخلوق کی کستے اور جنجال تا تکلیفانی تا 6 ڈولا کمی کستے آرک بھی ما ایچ وقت ایشی آرانا کتا مسچی آتا کستے ما گوشان کستے ما کستے اسمبلی نو بلوچستان اسمبلی کستے آئی تا کستے 465 ووٹ کستے مردم نشتگا مخلوق کے نمائندہ نو 465 مردم نمائندہ کستے نو چون بلوچستان مخلوق کے کستے نمائندہ بود کنت یا یعنی کستے مسئلہ را کستے دیمار کنت من ترا یقین سرا گوشی اور اسی طرح منا یقین ہے کہ اگر مرچی کوئٹہ ایک تا کستے تو 2 لاکھ 6 لاکھ 4 لاکھ مردم مچ بکن اور بلوچستان کوئٹہ شہر ہر روڈ تا کستے مخلوق ببا منی خل ترا نہ تی آزادی کس داشت کت کن آئی واسطے نہ تو پنگی ضرورت لوٹی نہ کستے تی حق کارا کس وارت کت کن نہ کستے تی چکا نہ کستے کس چست کت کن تو جت کن تو روڈانی سرا کستے دوڑ کت دات کت اگر تی کرا امین کمر نو یہ 4 لاکھ مردوں میں یقین کیستے گرگ کیستے آسان گپے نہیں مطلب ہے کہ 500 مردم اور قدوسم کیستے ووٹ دوٹ کنت یا کیستے ہم 500 آئی یرا کیستے فوج کیستے آئی واسطہ کیستے دارت کن لیکن 1 لاکھ 2 لاکھ 6 لاکھ مردم کیستے گئے تو چھ بکن یکجا کت بکن ترا کیستے دیگا ایچ تپنگی ضرورت تے نیستے پاکستانی کو مقابلہ ہے تی کیستے وقت تی مردم کیستے تی تپنگا گپیشن کہ تو آیا نہیں تی سرا یقین بھی تی ہے یقین آیا نہیں سرا بھی نو مثلا اختر کیستے 6 نکات بودتا اگر بنگال لیتا کہ مصیب الرحمان کے 6 نکات گو بنگال کیستے کروڑانی مردم 6 لاکھ 6 نکات پشتا آتا نو اختر کے 6 نکات کو آوا یک پریس کانفرنس سے تا کو اور چنگ کا مردم آئی پشتا ہوشتا تھا وقت کہ 6 نکات منگ نہ بودتا اور 6 نکات خاطرہ کستے پاکستانی عدلیہ سرا یقین کو کہ کستے آئی کستے اکا چست کن تو دن پاکستانی عدلیہ کستے وطارہ کستے بچارن کت نہ کنتے فوجیان چھے ہر فوجی کے آتا مشرفات ضیاء اللہ کات کے ایوب خانات کا کستے آئی دستانی سرا بیعت کتا اور آئی اگشتا کے کستے ضرورت ایجاد کی ماں ہے شما بسم اللہ بیائے آئین مائنہ را کستے دور بدے نو گپ پیشن کہ ماں اصل ہر جگہ کہ مارا یقین کنگیے تھے ہر جگہ کستے ماں یقین کنا کہ اے راہ نتیجہ کستے میں مشکل آسان بھی آئی اچھی کستے ماں تننگی منکل یا وہ نابلدہ یا دانستہ نہ کنا گئن یا مخلوق کی نعمہ کستے ماں رواگا چے ترسلا نو گپ ہمیشہ نو منکل بنیادی طورا گپ چکر ریت قید مخلوق کے سرا مردمانی سرا اور مردمانی یقین کس کیا یعنی دیم آئند دیم سروکنت آئی سرا کستے یقین ہمیں یقین جن تو کہ مخلوق کے لیڈرشپ پرشتا تو ہمیں کچھ من نہ گوشن کہ پرشتا یا پیدا نہ کرتا یا اعتماد پیدا نہ کرتا یا کستے آئی تک آیا نہیں تک کمزوری ہے کیا کمزوری کستے آیا نا دیکھے یک کاری وہ یہ کرت کنا نا کہ فرض کا انی کرسی بچہ رہیں گے خاطرہ یا کہ عمران خانی حکومت بدل کرنے کے خاطرہ اسلام آباد آ رہے ہیں ڈی چوکا پچھے یک کیا گا یک جلسہ تو کوئٹہ کنے یا برما اٹھلا کنے یا پنجگورہ کنے آ رہا انی نہیں مرچی کے زمانہ گا آ رہا گا تو ڈی چوکا کنے گوڑا آئی اما ویلیو یا بستار ایہا تر مستر بھی کہ او دا بعضیں ادارہ ہستن کہ بلوچستان اور نوگو ایریا کرتا ادھر آوگن اعلان خاص کر گوادر ایشو اس طرح کہ گوادر فرض کر ٹٹ کنک بے گئے یہ مائی گیرن ایشو ہیں کہ آنا زیر طرح ہوگن اعلان یا کہ ریکارڈ کے وڑے مسئلہ ہے
ये पार्टी गोटा देगा लक मर्दम मजदूर आमी जंदे होती कारकुना के होती कौन सा सेशन है वास्ता कोयटा कारण छिच्चो मर्दम कारंगो अगा 5,000 मर्दम मजदूर डी चौक अगा यक्रोची दोरोच हड़ताल पे करना या कि हमें स्ट्राइक पे करना बिल्ली बारह बारह का बार थे का उसको एक किसी बलूचा एहतजाजी को गप्पी हो जा ये चीज़ चाहिए ना पे गए अगर ना नए लगे नज़र नहीं मतलब वे पाकिस्तानी जमहूरियत में मर्दम के आयता शरीक का मतलब जलसा जुलूस व जमहूरियत हिस्से हैं और अरकस के तरह तरह आईने था पार्लियामेंट था शरीक का या किसते आई मेंबर हम शायद हमें इस तरह यकीन करना कि जमहूरी पाकिस्तानी था जमहूरियत थे जमहूरी निज़ाम था तहत हमा जमहूरी इदारा मेंबर तो चल सको तो कना बायद बेकना अमीर डॉला की तो गुशा गए किया गया कोयटा था मदनी जलसे कना या इस्लामाबाद कना या कराची कना गप पेशिंग के आमा मर्दों में जमा कना मर्ची तो मन तो लगे नगा चिशे बड़ा मर्दों में जमा बुआ के मन बाज वक्त किस्ते में सुमैर साफी यानी जरिया गिंदी नो की ट्रेंड शुरू हुई तो प्रेस क्लब थे माँ किस्ते देदवाज मर्दम बोशता और प्लेकार्ड बिजूरा मतलब ग्राउंड नुचर में सब अंचुशी के लीडरशिप ने पब्लिक पाद आता तो वत गंदगा के बातें जगह पब्लिक यह हद तक पाद आता मखलूकात की होती लाशाओं कंड करना नहीं ना दादा रोच होती लाशा ना बगैर पार्टी या बगैर मर्दमा जुर्तक मनशियत के खिलाफ वद रहता या कि दूसरी के खिलाफ इलाका नहीं सिर्फ वद रहता डिट स्क्वाड के बुतगा या फौज के खिलाफ समुंदर के खिलाफ वद रहता अचानक का पता दरमियान एक मौली हिदायत रहमानत आहतगत आई कमो हमें ग्वादर इशू न देवा आरता हमें मखलूक के गप्पी जता मखलूक तो हमेशा न फॉलो को देखिए गप्पी तो पेसरा जन गए थे कि 1920 दौरान हमें जो बलूचा के इंग्रेज सरा या साम्राज्य के खिलाफ किशन जद्दोजहद करता अगर मैं बेचारा गोड़ा में आलमी साम्राज्य क्या अजदौमी या अबदौमी करने हम साम्राज्य असर बलोच सर अच्छे कब तक आया अन्नूने के बलोच कौमी जीड़ा ये हमारे नहीं पैदा करते ना विचार मैं किरा व साम्राज्यत व अंग्रेज शिकलात के और आई अंग्रेज शिकलात है लेकिन अंग्रेज हम कैसे अर्चिका के कम बाद रेजिस्टेंस से बलूचिस्तान मखलूक के बुते या खाने बुते या कैसे खाना चे अलावा मर्दम कैसे वती कैसे कबाली शिकला या रेजिस्ट कुता चाहे बुकटी बुतगा या मरी बुतगा मेंगल बुतगा या किस्ते कच्ची इलाके मर्दम बुतगा आई नतीजा किस्ते मजबूर बुता क्या बलोच रियासत को बलोच कौमे को किस्ते मुआहदात बिखना इसी तरह इस शक के ने के आई मुआहदात या किस्ते मुआहदातानी शिकल किस्ते ताकतवर और कमजोर किस्ते रिश्ते बुते लेकिन बलूच तशख़्ख़ुस आरा किस्ते ख़त्म न कुता मुआहदात या किस्ते अंग्रेज आया किस्ते बलूचिस्तान रियासत तशख़्ख़ुस या किस्ते हर वड़े के आई आकिम इस्तत खान शिकलारा आई आकिमियत या आई किस्ते सरादातानी किस्ते शिकलारा तब्दील न कुते था वक्ती के डेवरन लाइन जोड़ बुता या गोल्ड स्मिथ युवती मफादातानी खातिर किस्ता तकसीम को ईरान गो और अफगानिस्तान गो लेकिन आई बावजूद रियासत कल्लात आकमियत तारा या बलूचिस्तान आकमियत तारा किस्ते बैसियत रियासत किस्ते कबूल कुते पाकिस्तान बालादस्ती या पाकिस्तान आकमियत या साम्राज्यत के माँ शिकल गिंदा न साम्राज्यत व हमेशा के दिगे मुल्कानी था बरो कब्जा बिकन यानी वसाइलानी लुटपुला बिकन और यानी मादनी और ह्यूमन रिसोर्स दुरारा किस्ते एक्सप्लॉइट बिकन तो मैं कह रहा तो साम्राज्यत शिकल किस्ते पंजाबी शिकलात के या पाकिस्तानी शिकलात के कि माँ गिंदगाएं कि मैं मादनी वसाइल मैं इख्तियार आयता शुता मैं कौमी शनाख्त आयता शुता मैं वतनी शनाख्त आयता शुता मैं मादनी वसाइल किस्ते लुट पुल किस्ते बुआ गायन मैं मखलूक किस्ते लुट पुल जनग कुशक किस्ते बुआ गायन
تو میں دیما تو سامراجیت سے بدترین شکل کہتے پاکستان شکلات انگریز گو ہر چیز کے بوتا کہتے میں وطنی شناختہ نہ بڑھ میں کہتے اکے حاکمیت تارا کہتے ڈائریکٹ کو قبضے نہ کو لیکن پاکستان کہتے میں سرا قابضہ مستے میں کہتے ہر چیز کے میں ہر مشکل وجہ کہتے پاکستان ہے اگر تو سیدھا ہے گپے بھی جانے کہ مرچی ہر چکے کے بلوچارا مشکل ہے آئی بدبختی آئی کہتے بے وسی آئی ڈکال آئی کہتے لٹ پل آئی سرا کہتے چیزیں ہر چیزیں کے لٹ جنک بو گئے کشک بو آئے گئے آئی بنیادی وجہ پاکستان تو میں دیما تو بدترین شکل کے سامراجی کے تو گشت کنے پاکستانی شکل لیتا ہے انچوش کہ تو ماشما گپا ہے کہ میں ہمیں جیڈا کے قومی ایشوز کے دیم آئے گا تو پیسر تو مثال در ریکارڈ کے کہ گوادر سی پے کے اگر ماں ایشان چاہ رہا کہ سی پے کے پلاننگ کے نبوتا چائنا اواریا تو ہمیں ہمارا گندہ کا کہتے ہیں کہ ہم میسیو یا کہ تو گشت کٹ کرنے کے میں گرافک چینج کے آئے گا یہاں ایتا ہاربنائزیشن وغیرہ یہ بڑی چیزوں کے اوار ہاں نو ایشانی دیم دارا کی یا ایشانی فیوچر چون بیتے نو فرض کن گوادر رہتا نو آبادی تے حوالے تو 80 لک 90 لک بیار ای بڑی جگہ یا آباد کا گوڑے ای دوران حالت آؤ کہ 10 سال پا بلوچ چون بائیشن بلوچ ہوتی مطلب ایشانی گردار آیا کرتکاں یا مرج بھی بیچار پاکستان تنگے بوگ یا پاکستان زندہ بوگ کیستے بنیادی زندہ بوگ کے وجہ کیستے بلوچستان ہے کیا بلوچستان ہر جگہ گروی ایر کنت اور آئی سرا کستے سودا بازی کنتے پاکستان 55% کستے ڈگارا بلوچستان ہے پاکستان دنیا ماگوشا پنجاب مطلب آپ پنجاب جند کیستے آئی آبادی آئی کیستے محدود وسائل کیستے اگر بلوچستان میں بھی یا سندھ میں بھی یا کہتے فرنٹیئر میں بھی پنجابی مردم کہتے لنگڑیا چے یکدومی ورا اگر اشارہ کہتے کشک بھی کہتے یعنی کہ رائچ نیست کہ ہر چیزیں کہ ہمیں گوشا نا کہ زرعی زمینیں اور زرعی زمینیں کہتے وطی مردمانی واسطے کہتے غلہ ودی کت نہ کن ماں کہتے پاکستانہ غل برنج ہر چیزیں کہتے آدومی ملکہ چے کہتے پاکستان امپورٹ کرتے نو گپ پیشن کہ میں یہ نہیں کہ انو آچے بوتا یہ کہتے پٹ فیٹر کینال بوتا یا کچی کینال کہتے تاریخی طورہ کی جوڑ بوتا پٹ فیٹر کینال ہر وقتہ کی جوڑ بو ای زمین کی مرچی ہودا کی بلوچ نشتہ گا ای درا کہتے آپ پنجابی یعنی علاق بوتا پنجابی بیوروکریٹ پنجابی کہتے جنرل اور پنجابی کہتے مردمان علاق بوتا اور او ونیو ریکارڈ برو کہتے گوشا چک نمبر تو نصیر آباد علاقہ برو اودا کہتے چک نمبر نام سرا الاٹ دو ای تو بلوچتا کیا کہتے پادات کا مردمانہ جاتو کشت وقت کہتے ہمیں ڈگار زمین سرا کہتے نشت تو ای تو کونے ایشانی کہتے طریقہ کار ہے کہ بلوچ کم تیرے آبادی وڑے نہ وڑے دومی مردمانہ بیار آباد کنک بھی تاکہ کہتے اقلیت تا تبدیل ببا اور پدا کہتے وقت کی تو اقلیت شد ہے تو لیگلی اچ وڑا کہتے تو کلیم کت نہ کرنے نہ ان کا مردمانہ تو کشت کت کرنے نہ جت کت کرنے نہ کہتے تھے کس کہتے گپارا گوشت داشت کت کرنے اور پدا ہمیں ڈولا کہتے لس بیلے نے مگا ہمیں میں کہتے جام غلام قادر کہتے مرحوم کہتے ہمیں شروع اچھے بلوچ نیشنلزم کہتے خلاف بوتے کہتے ہمیں زمینانہ بہا کو ہمیں کراچی والا نہیں سرا ہوئیدا کہتے ہاؤسنگ اسکیمانہ اودا کہتے اللہ سردار مینگل صاحبہ کہتے جنرل نصیب بکنت آگشت کے برو ایشانی کہتے چیانا کہتے آپ وہ علاقہ تا کہتے دور بدے قبضہ بکنا نو ڈولا کہتے آنے مگا کہ کراچی آبادی ہے کہ اودا یگیت لس بیلے تا کہتے دارک نو سی پہ پدا کہتے افغان مہاجرین آت کگا
یعنی کستے یک بلائے آبادی کستے میں دیما آرگ بوتا نو سی پیک کستے ہمیں کہ بلائے پراجیکٹ نو تو تھننگی تو آپ تو کامیاب وہ نہیں شبی کہ میں واسطہ تو زیادہ مردم مطلب بلوچستان اے وقت آبادی اگر تو کروڑے کنائیں کروڑے تا 65 لاکھ کستے تو بگوش بلوچ 35 کستے تو بگوش پشتون تا نو 30 پر دیگه کستے زیادہ مردم نہ لوٹی نو دیگه یک 35 لاکھ مردم دیگه اگر پنجاب اچھے بیان یا کستے افغانستان اچھے بیان کراچی اچھے بیان بلوچ وہ شد آئی واسطہ یہ ضرور نہیں کہ یک دیگه کروڑ مردم میں بلوٹی بچے تیو آبادی ہوتا ہے انو کستے تیو آبادی بلوچستان تا آبادی حوالہ و تقسیم ہے نو 65 اگر یک کا 35 یک کا دیگر 35 لوٹی ہے نہیں لوٹی کہ یک کروڑ دومی بیار گڑا کستے آبادی کستے تبدیل دی تو پاکستان و ہمیشہ کہ پاکستان تھا نو کستے بچا پشتون کستے کمپرومائز کو تگا مطلب ولی خان بچائی گوں کمپرومائز کو تے محمود خان کستے ماں کے کونے آئی گپ پتا کونے کپانا یلا داتا نو کستے آگوشی کستے پاکستانی جمہوریت زندہ آباد اگر جمہوریت ہست پاکستان تھا اور میں گپ دارک بھی تو کستے پاکستانی فوجم زندہ آباد سرپت بوتے پنجاب و چونا یا آبادی تھا سندھ کستے نیشنلزم کستے آئی آر پیپلز پارٹی وارتا ہے نو چیز کمپرستی ہے پشت کپتے چاہے مردم جنگ کا نہ گاہاں یا کستے جمہوری یا کستے پارلیمانی پارٹی وطارہ گوشاں پشت ریزسٹ کا نہ گاہاں بلوچستان نو پاکستان درائیں کنسنٹریشن توجہ کستے بلوچستان سرائے کچھ ڈولا کستے ای چی سرا کستے نو آئی تا لالچ آئی تا کستے دونس دمکی آئی تا قتل و غارت آئی تا کستے ترقی کس نام سرا کستے دھوکہ دے ای درا کستے شاملہ کہ چڈولا کستے ہمیں یک کنڈا کے کمی چیستے آئی را کستے چڈولا کستے آئی را کستے ختم کنک بھی نو آئی ٹوٹل توجہ کستے ہمیں نہیں مگر نو ای نو میں سرا میں مردمانی سرا یا اما مردم کی سیاست تارا دیما برگا یا انی سرا کستے شیکند نو گپ پیشن نیشنل پارٹی ہے یا کستے بی این پی ہے بی این پی کستے قدوس بزنجوا کنسیشن دات کن آئی حکومت ٹائے نگا مطلب کنسیشن ہے نا تو یکیرا مدد کرنے تو آئی را کنسیشن دے نیشنل پارٹی کستے محمود خان چک زیارہ کنسیشن دن مسلم لیگ را کنسیشن دن آئی گوں کستے حکومت سازی کن جوڑ کت یہ چھے یک دومیا را کنسیشن دات کت نا کا مطلب گپ پیش ہیں کہ کجام چیز ہے کہ یک دومیا را پرچے کنسیشن نہ دیا کہ بابا چلو مطلب سیاست تے نام سرا چلو اگر اوار نہ بیاں یک جگہ نہ بیاں یک پارٹی نہ بیاں تو ضروری نہ ہے کہ درا یک پارٹی تھا بے بعد دنیا تھا کہ چوشے اصول نہیں استے لیکن یہ اصول استے کہ ہما مردم کے یک وڑا فکر کنا یا سوچ کنا یا کستے یعنی مفادات کستے یک جگہ رواں یک جا بوت کنا کستے یک دومی کرا نزدیک بیان نو گپ پیشیں کہ آیا ہمیں مردم ہمیں پارٹی کہ ملا را کنسیشن دیا مسلم لیگ را کنسیشن دیا پی ٹی آئی مردمانہ کنسیشن دیا باف پارٹی مردمانہ کنسیشن دیا محمود خارا کنسیشن دیا وہ تھارا پرچے کنسیشن نہ دیا اما کجا مسئلہ ایشانی درمیانہ کیا وہ تھارا کنسیشن دات اتنا یک سیٹ مطلب یک مردم زوری اگر دومی مردم بزوری تھے بنیادی مسئلہ ہے کہ یک سیاسی موقف سرا اتفاق بکنا پتہ سیٹ وہ مسئلہ وہ ختم ہونا مطلب خود سر اگر من وزیر اعلیٰ کو کنا یا کہ استے ما ثناء اللہ زہری حکومت تارا کہ استے جوڑ کنا نیشنل پارٹی جوڑ کو تو پرچے ہمیں مردم کے استے ہمیں دومی مردمانی وزنہ وط کوپگا زورا پرچے وطی یک دومی کوپگانی سرا وط دومی کے استے وزنہ پرچے نہ زور پرچے ہمیں وزنہ بار نہ کنا گپ پمیشن نو گپ بنیادی طورا منی گوشا گیشیں کہ چوشے مسئلہ نہیں کہ اے مردم بگوشاں کہ جناب
اختر مینگل یا کہتے بی ایم پی کہتے نیشنل پارٹی کہتے کچھ تو خون کتا ہے اور نیشنل پارٹی بی این پی کہتے کچھ تو نا کم میں کسانے مفادات آگا یک دومیا آگا ایک کنسیشن بدایا منی خیال مخلوقیشانی پشتا وشتی ایشانا یقین گپ پیشن کہ ای مخلوقہ را یقین بدایا کہ ای مخلوق کے مفادات سرا کہتے چنکر نو یک دومیه کہتے گند ود ہر نیمگا باز ہے اگر گند آ رہا تو کہتے ہر چکے کہ آئی ارا سورینے یا چیکنے ہمیں کا گند کن تو یک دومیه کنسیشن بدیا یک دومیه گون کہتے بینندا یک دومیه گون کہتے گپ بجنا تو پولیٹیکل چیز اس طرح اتفاق بکن نو یکی وہ پارلیمنٹ ہیں یکی بلوچ جندے جو دیں کہ بعض مردم آزادی ہوں لوٹ گئے اکشن پاکستانی فیڈریشن جندہ نمنا ما اوورآل بلوچ قومی جوہد بابت گپاؤں کہ بلوچ قومی جوہد ہم تہوتوکی یا جیڑا چیاں کجام چیزاں ہم تحریکر کمزور کرتا اور کجام چیزاں بلوچ تحریکر طاقت داتا مننو گوش مطلب یک دومیه را کنسیشن دے نہ دے پدا کہتے بلوچ سوسائٹی کہتے قبائلی سوسائٹی ہے میں سرا کہتے باقی دنیای ترقی میں سرا کے انفلوئنس کوتا ہے لیکن تا مرچی تو کہتے ارکا سارا کم میں کشین آئی گا چی کہتے یا تو منگلے درکت یا رندے درکت یا کہتے ریسانی درکت یا کہتے ہوتے درکت مطلب کم میں کہ تو اگر کشین ہے کم میں کہتے تو ایرا تکلیف بدائے آپ فوراں کہتے اما وقتی قبائلی کے مم فلانا ہوں تو منی کو چشکتا ہے مم فلانا منتی کہتے مطلب نگا پیشن کے چشے قبائلی فکر تا یا قبائلی سوسائٹی تا بنیادی طورا کہتے ذمہ داری اما مردمانی سراکیت کی آہاں کہتے فکری طورا کہتے آیا چھے برد شتگا نو بدقسمتی اے بوتا خوش قسمتی اے بوتا کہ بلوچستان تا یک مطلب گیچین ترے چیز کہ ودی بو آ بی ایس او ایک استے تشکیل بو گیا کہ بی ایس او تنظیم جوڑ بو بلوچستان درا ٹوٹل پولیٹیکل سیاسی تحریک تا درست اچھے گچین ترے کہ اگر تو گشے عمل بوتا آ بی ایس او بوتا اور دومی عمل کہ انو گندگ بوا گئے جن آدمانی در آئے جن آدمانی تا بلوچ تحریک تا بلوچ سیاست تا یا بلوچ مظلومیت تے اظہار کنگا مظہر کہستے مرچی کہستے جن آدم جو بلوچ جن آدم جو ایک کہستے دو انچو مظہر ہاں یا انچو روشنائی یا انچو خوبصورت و گچین تیرے چیز اتا کہ آپ بلوچ سوسائٹی اطاعت کر گو کہ یہ دوران بعض کمزوری مات کے پشت و پروشم بوتے ہیں لیکن کہستے تنے وقتا اگر بلوچ سیاست بلوچ تحریک بلوچ نام اگر استے تو ہمیں آرگنائزیشن اور ہمیں کہستے ایشی تشکیل اور ایشی کہستے ہر نیمگا کہستے وما قبائلی نظام کہستے چیلنج کرنا کہستے کتا تو ایک کہستے منی گوشہ کے مطلب ایشن کہ ماں قبائلیاں اور اما قبائلیت ہر وقتا کہ کم میں کہستے تکلیف تا کایا یا کہستے کم میں کہستے میں سرا زور کپی ماں کہستے اما قبائلی کہستے پوشاکا کہستے درکایا نو میں تحریک کے تام امر قبائلی کہستے مسئلہ جوڑ گئی تو معدومی یعنی کہستے قیادت قبول کوتا لیکن وطی قیادت وطا قیادت تے کہستے دیا گا تیار نبوتا ما ولی خان قیادت قبول کوتا سردار عطاءاللہ مائی قیادت تا بوتا خیربش مائی تا بوتا غوث پس بزی جو ہم کہستے ولی خان قیادت قبول کوتا ہر اماروچ کے نیب پرشت تو بیچارے تھے خیر بشوتی رہا عطاءاللہ خان وتی رہا غوث بشوتی رہا تا وقتا تا کہ وفات کو تا وتی رہا اس طرح تا نو مرچی ہم کہستے منن چک گشتوں کے بی ایس او کے استے اما خوبصورت ادارہ کی جوڑ بوتے نو ہم کہستے تحریک اس طرح ہمائی چھاپ گیشتے رہے گو کہ
انچو کہ مردم وتی اولاد ودی کن یا باغ جن تایتا کستے بازی کستے درخت کستے آ کستے میوہ دہند بازی کستے میوہ ندہند بازی آرہ کرم لگی بازی آرہ کستے مردم روشی عشق بیاں پدا کستے مردم آج جنتے ہمیں دولا مردم اولاد ودی بھی کس چونے کس شر بھی کس بد بھی کس چون بھی تو بھی ایسو ہم کستے ہمیں وڑے کستے یک باغیت کے جنک بوتے آئیتا ہمار وڑے کستے مردم ودی بوتنا آئیتا تنگی کستے اکثریت تمام مردمانی تھا ہے کہ تنگی کستے بلوچستانہ وتی محبوب زانا بلوچستانہ وتی وطن زانا بلوچستان واسطے کستے آئے درد ورا تو آئیتا کمزوری مردم ہم درات کگا خرابی مردم ہم درات کگا تو گپ پیشیں کہ اشیارہ کستے قبائلیت کستے منن چگوشت ترا کہ ہر روز کی ولی خان لیڈرش نیب ختم بو ماں کستے دراد یک جا جتا بو تو انو ہم کستے صورتحال ہمیشن بنیادی گپ پیشیں کہ ماں یک دومیارا راہ بدائیں ہاں ایشانی وتی بلوچ لیڈرشپ پہ چاہے اسمبلیاں یا ڈنا یا ایشانی وطمہ ہوتی ہم تضاد چیئیں کہ آیا اظہار کرتنا کنا گوشت کرتا کنا تضاد وہ من نہ جانی چیاں یا نئے ہم پرچے کی منی وہ رشتہ یا یعنی وہ گپ اترانے نئے ماں گپ مانو گوشت تو ترا کہ ماں دومی قیادت تارا قبول کنا وطیہ ماں کہستے کمپٹیشن کو وطیہ نواز شریف قیادت تارا قبول کنا ماں کہستے پیپلز پارٹی قیادت تارا قبول کنا ماں کہستے عمران کہستے قیادت تارا قبول کنا بلے وقتی کی قید اگر یہ مردمانہ کے در قید پدا کہستے ماں جتا ماں انو مزن مثال طرح داتو ولی خان ہے نیشنل عوامی پارٹی ہے کہ یہ درائے مردم آئی قیادت تا یک کتا ہر روز نیشنل عوامی پارٹی پروش یہ مردم جیلا چے درات کا ہر کس جتا یک دومیا کہستے تا مرگ کہستے آج جتا ہتم تو گپ پیشن کے انو کے مردم زندہ گاں باعدے کہستے ہمیں مثال ہمیں کہستے مشکلات چھے کہ میں وقت ملک گوزا گائیں میں وطن گوزا گائیں میں مردم گوزا گائیں یک دومی راہ بدیں یک دومی کو راہ بکشا سیاسی راہ بکشا نہیں کہ قبائلی رشتہ داری عزیزی راہ اور کشک مشکل نہیں مطلب مانا آگے مسلم لیگ کو راہ کشت کت کنا جمعیت علماء اسلامی کو راہ کشت کت کنا پی ٹی آئی کو راہ کشت کت کنا بلوچ باپ پارٹی کو راہ کشت کت کنا پرچے ماں یک دومی کو راہ کشت کت لکا جب پیشن کیا اور راہ ہم کہتے پولیٹیکل بھی پولیٹیکل نکات سرا بھی پولیٹیکل ایمز اور آبجیکٹیوز آنی سرا بھی ضروری نہیں کہ درا یک جاگہ بھی با انی تی چما بلوچستان تیری آخری جستا کنا ٹائم باز گو است ایک مختصر جواب دے کہ انی تی چما بلوچستان تا چوشیں پارٹی ہست کہ آرہ تو نیشنلسٹی اما شائمہ طور پہ کنے اما کرائیٹیرین تبھی تو گوشت کرت پکڑے کہ واقعی بلوچ قوم پرست پارٹی ہیں یا قومی پارٹی ہیں من تو من کہاں کہ کسی عرب بگوشا کیا قوم دوستے یا قوم دوست نہیں یا قوم پرستے یا قوم پرست نہیں یہ سوال تو ہر پارٹی وتی سرا بھی کنا من وتی سرا بھی کنا کہ من کجا حدہ تک قوم دوستے ہوں یا کہستے اما مردم کے سیاست تا شریک کا یا ایتا دعوے داراں یا جماعت کیشی دعوے داراں یا مردم دعوے داراں وط کہستے وتی گون سوال بھی کنا وتی کورمانے کا سوال بھی کنا کہ یعنی قوم دوستی قوم پرستی کہستے آئی چنک کہستے بلوچ مخلوق کے درمان آرہ کہستے کم کنا گائیں یا آرہ کہستے فائدہ دائے گائیں من تو کسی آرہ سرٹیفکیٹ دات نہ کنا جی منتوارا مجھے شما ہستی مرچی میں دیوانا ہمارا واحد داد سرپدی دا بیچارو کنا شما ہمارا ایک بار پتہ منت گرام صحیح باز منتوارا تھی مہربانی جی منتوارا وجہ وحید جان شما لک منت شرپندہ شما اشکونا گئے تھے گوش در گئے تھے کہ واجہ گوشہ گئے تھے کہ مستر راہ ہمیشہ کہ میں بلوچ ہے کہ ماں مدام ہر وقت داں وتی جندے چیزا دوست نداراں یا کہ بزا ماں دومیہ را ایکسیز ود دیاں دومیہ سربراہی قبول کرنا دومیہ را اختیارات دیاں بلے میں تب یا میں قوتا اوار نہیں
ای بعضیں جگہ ما اسی خاطرہ ما نقصان دہ بوتا باعد میں ہما بلوچ پارٹی کے اسمبلیاں نہیں تہاں یا کہ سرفیسہ کار کرنے گئے یا کہ گراؤنڈ آیا آوتی قومی مفادتانی خاطرہ ہما کے آئی قومی مفاد ہما کے ہمانی وجہ چی ہما درگت چی پارٹی جوڑ کرنا بوتگاں گڑ باعد ہما مقصدانی خاطرہ آئینی صرف یک ایگریمنٹ یا کمنٹمنٹ یا نزدیکی یا کہ سیادی ہنچین بھی تاکہ اوتی قومی پارٹی بوگے بستارہ مخلوقات دیمت دات کرت بکنا پرچہ کہ پارٹی ہما زانک باں کہ آہن گوتی لس محلوق یک لنک کی بیتے ہیں پارٹی ہما گوشک باں کہ آہنی گوتی عام پبلک یک رشتہ نزدیکی بیتے ہیں گومی دانکا مروچی کے میں وحد پاس آثر باں زندمان وشبہ